أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم نائن کلاس بیالوجی دا چھ نمبر چپٹر دے چپٹر نوم دے انزائم انزائم آغا کیمیکل سبسٹان چھ آغا کیمیکل ریکشن سپیڈ چھ دے رفتار چھ دے دا زیادہی مطلب زیادہی سے سپیڈ کئی تیزی فار ایگزامپل یو دو ریکٹن دی یو بل سے ملاوی کی پروڈکٹ جوڑی پائی من یو گھنٹہ لگی خو چې کله انزایم موجود وي دا دواړه ریکټن دینه چې کوم پراډکټ جوړي دا بیا یو ګنټه نه لګي پانچ منټ به لګي دا کیمیکل ریکشن چې دی سپیډ دا تیز کو دا چار تیز کو انزایم او دا انزایم چرته موجود دی په جاندار کې ځکه دی انزایم ته موږ بایو کیټلس وایو د دې سره ټرمینالوجي وو پہلا ټرمینالوجي په دې کې سبٹریټ وو سبٹریټ هغه میټابالیزم آغا کیمیکل ریکشن چې هغه دواړه ریکټن کار کوي چې هغه یو بل سره ریکشن کوي دې ته موږ وایو ریکټن او دې نه چې کوم پیدا کیږي هغې ته موږ پروډکټ وایو د ریکټن نه خو انزایم بچ دی دې کې به چینجز بیخي نه راځي او نه به دا یوز کیږي صرف او صرف دا سپیډ چې دی کیمیکل ریکشن تیزی به نن ټاپک چې دی ایکٹیویشن انرجی ایکٹیویشن انرجی آغا انرجی چې هغه کیمیکل ریکشن سٹارٹ کولو لپاره پکار ده کیمیکل ریکشن سٹارٹ کېدو لپاره انرجی پکار ده دی انرجی ته ایکٹیویشن انرجی سمپل تعریف دار اٹ از دا اماؤنٹ اماؤنٹ وای مقدار ته اٹ از دا اماؤنٹ آف انرجی دا انرجی مقدار ڈیٹ ریکوائر ریکوائر وائی ضرورت چھ اگر ضرورت ہوئی ٹو سٹارٹ چھ سٹارٹ کی شروع کی سو کیمیکل ریکشن کیمیکل ریکشن چھ دے دا سٹارٹ کی دس اماؤنٹ آف انرجی دی انرجی تمنگ وایو اس کال ایز ایکٹیویشن دی تمنگ وایو ایکٹیویشن انرجی دا ایکٹیویشن انرجی تعریف دے سنگا نوم نا ظاہر دے ایکٹیویشن وائی ایکٹیویٹ تا وائی ایکٹیویٹ چھ دے دا دی مطلب دارے سٹارٹ یا بل مطلب انیشیئٹ وائی سٹارٹ تا شروع کے دا اور سس شروع کے دا کیمیکل ریکشن شروع کے دور پارا چکم انرجی پکار وی آغی تمنگا ایکٹیویشن انرجی ہوئیو جاندار جسم کی چی انرجی دا آغا ٹمپریچر دے ٹمپریچر یا ہیٹ تو ہوئی یا کولڈ تو ہوئی زنگ پا جسم کی چکم ہیٹ تے دا 36 ڈگری سینٹی گریڈ یا 37 ڈگری سینٹی گریڈ دا اماؤنٹ آف انرجی چی دا زم په جسم کې مختلف کیمیکل ریکشن لپاره پکار ده او دا غا سٹارټ کوي دی اماؤنٹ آف انرجی ته موږ ایکٹیویشن انرجی وایو انزایم سره د تعلق څه دی دلته موږ ایکٹیویشن انرجی او ایکٹیویشن انرجی انزایم سره څه تعلق دی ایکٹیویشن انرجی انزائم سره چې دی د دې تعلق دارې چې دا ایکٹیویشن انرجی څه کوي کمی کتاب کې ټاپک راغلی لور ټاپک دی نه پس چې دی ایکٹیویشن انرجی ټاپک چې دی لو انزائم لور ایکٹیویشن انرجی دا به موږ اوس دا مین ټاپک چې دی دا به موږ لږ ایکسپلین کړو پہلا ما تاسو ته ایکٹیویشن انرجی تعریف وکړو اوس چې دی انزایم چې دی انزایم انزایم لور ایکٹیویشن انرجی انزایم چې دی ایکٹیویشن انرجی څه کوي کمی کم کی پدی وجہ انرجی کم استعمال شی او کیمیکل ریکشن چھ دے آغاز ضرور شی اندل تا منگ بولی کو
enzyme, the chemical substance enzyme has lower pate khata so likai or decrease the decrease ki so activation energy kam ki energy da kam ki that lead or das ki lead ki so to fast completion of a chemical reaction chide mukamlo parsoushi zar dasaki complete hi ki munga da wayo chemical reaction chide the dal tuli ko chemical reaction the do zar mukamli gi fast ki gi ala the de chikam ya zang sara activation energy chida da kam istemal shi activation energy das shi kam istemal shi padi waja da chemical reaction shi da ba ziyat tis bache de da bas shi complete shi kha us da activation energy ba so kamai da ba enzyme kamai the enzyme mojido sara activation energy kam shi activation energy kam shi chemical reaction shi fast shi ndarange mungo wayu chemical reaction chide the de fast teze sara cha taluk te enzyme sara enzyme baso kamai activation energy o activation energy ba sara chemical reaction bas shi tez ke o activation energy aga energy che kam kam chemical reaction sa ki tez ke chemical reaction la start ke dora par zarurat hi us de start ke dora par for example 20 kilo calorie pakar da 20 calorie chemical reaction us da 20 kilo reach da da time ali yo ghanta kho se chalo ko us enzyme maujood ho da 20 kilo reach da da kam ki for example 10 kilo ri tara wali energy kam shwa darange chemical reaction che da speed bas shi zyad bas shi ndarange munga wayo enzyme che de activation energy mane sa asar de da che de da basaki activation energy ba kam ki un activation energy aga energy cha aga chemical reaction sa ki aga chemical reaction fast ki us activation energy ba kami ki sok enzyme ba kamai ndera par zam sara yo paragraph ra kade aga paragraph che de 270 ke ba munga a paragraph define ku che activation energy pa enzyme activity ki sa asar kai na graph bache de inshallah 270 ke bayano abhi puri ijazat rakhe khuda hafiz.